سنو بلوچستان ٹی احوال بلوچستان نے پیش کننگ ٹی اُن حالات حاضرہ نا دا پروگرام ءِ، اور داٹی نن جوانو گچینو مہمان ہم خواہفنہ بٹنگنہ، تاکہ اوفک تینا ہیت و گپ آتے کیر، اوفتا تجزیہ غاک مریر، اوفتا حال حوال مرے۔ اور اینو نن داڑے اسہ جوانو گچینو مہمان اس ہم بٹنگانن، علی نواز رند صاحب، ہرا کہ احوال کار اسے، صحافی اسے، اور داڑان بیدس اسہ نوشتہ کار اسے، لکھاری اسے، افسانہ نگار اسے۔ اوڑتون نما درستی راستی ءِ کرفنہ اور نم تیتون او ہیت کیک۔ علی نواز جان، نن نمے تینا پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ تول بخیر اٹ، منت وار سر۔ ماشاءاللہ، نم افسانہ نوشتہ کیرے اور احوال کار اس ہم اریرے۔ اول تو دا پابو کہ دا احوال کاری ٹی امر بسورے اور ہرا اخبار تو نما تعلق ءِ اور ولدا ادب نا میدان آ امر بسورے؟ سر، ای اول ابتدا مسک خوشنویسی آن کنا۔ جی۔ ای ہمے کلاس اسکول نا دور ٹی خوش خط لکھاٹہ، ولدا کنا ہندا استاد آک اسو، ننا اسہ ٹیچر اس اسو، اونا تعلق ہم جنگ اخبار آن اسکہ۔ جی۔ محمود رشید صاحب، شاید نم چاہو۔ جی، جی، بالکل۔ بھاز بہترین و مصور اسے، آرٹسٹ اسے۔ تو او کنے ہمے ٹائم پارے کہ بھئی داسہ نی تینا ٹائم ءِ ضائع کپہ، دا بورڈ آتیا لکھپہ، دا ڈیسک آتیا لکھپہ، دا کتاب آتے لکھپہ، داسہ تینا خواننگ آ توجہ ایت۔ ہرا ٹائم میٹرک کریس، ولدا ای جنگ اخبار دیوہ، استاد سے تو سلفیوہ نے، ولدا اوکا پد نی انشاءاللہ مطلب جوانو کاتب اس جوڑ مریسہ۔ صحیح۔ تو ای ہندا تینا شوق ءِ جاری تخاٹہ کہ ہندا چلینگسا ہنا، ہرا ٹائم میٹرک کریٹ، میٹرک آن پد ارانا ذمہ داریک دا ءِ بسو کنے آ۔ تو پین روزگار کرسا کرسا ولدا کنے اسہ سنگت اس تینا ایلم اس ہندا کتابت کریکہ اسہ اخبار اسے ٹی۔ جا۔ تو او کنے اسہ ارا وار خناسس ہندا خوش خط لکھنگ آ، کنے ہمو پارے بھئی برک نی ہندا اخبار آ تو نوا چلینگسک۔ ہناٹ ہندا چنکو مقامی اخبار اسے ننا بلوچستان نا۔ ہناٹ اوڑے تو ای لکھاسٹ کاغذ اٹ، ہندا قلم اٹ، کنے دا بٹر پیپر نمے سما ءِ سر، نم تینٹ اخبار تو ہاں، او وخت بٹر پیپر آک اسر۔ بٹر پیپر ءِ اور دا ہولڈر آک ننا اسر، 6 نمبر و 9 نمبر۔ تو ایتے تسر کنے بٹر پیپر باریک تنکو گڑاسے، ای دا لکھاٹہ تو او گڑا متو۔ ولدا کنے راہی کریر استاد اسے آ۔ جی۔ بھئی اسہ استاد اسے میزان اخبار ٹی اس، اللہ جاگہ جنت کے، بزرگ بندغ اس، بھاز جوانو استاد اس، سائیڈ آ راہی کریر کنے۔ جی۔ ہناٹ اوڑا، ای داکا تینا دے آن پین روزگار کریٹ، اُرا ءِ چلیفنگ کے، اور شام و تیکہ چھٹی کریٹ، ہناٹہ داڑے کتاب آتے ہیل کننگ کے۔ ایڑے ہناٹہ کنا ہندا ٹیسٹ ءِ ہلک کہ بھئی ہُرو نے، ای شاگرد تخپرہ، نے ہُروہ کہ 80 ٹی نا کرامات تخوہ نے الو۔ جا۔ تس کنے قلم اس، کاغذ اس، ای لکھاٹ اسہ ارا لفظ اس، کنے پائے بھئی نے ٹی ارے ہندا گڑا، تو نی تینکہ پگہ تختی اس اور قلم اس ہتیس۔ ہاؤ۔ ہلکٹ تختی قلم سر، دا عجیب کتابی گپ سر۔ جا۔ ہلکٹ قلم تختی تینا بس دے آ ننا کاریم ءِ تینا روزگار ءِ تینا کریٹہ۔ ولدا شام تو داکا چھٹی کریٹ ہرفیٹہ انتے تختی ءِ قلم ءِ سیدھا ہناٹہ میزان اخبار، میزان اخبار ءِ دیال باغ سر، مکانگی روڈ۔ بالکل۔ ہموڑے ئس۔ اوڑے ہناٹہ تو استاد لکھفے کنے اولیکو دے الف، بے اور پے، اسہ بے کشے تیرہ لفظ ءِ مرغن کیرہ تہ۔ جی، جی۔ چنکوس۔ دا مسہ لفظ لکھفے کنے۔ لکھاٹ تا پریکٹس کریٹ، اراٹیم پریکٹس کریٹ، ولدا ہندن پگہ اے ڈیوٹی ءِ تینا کریٹ، ایکا پد ہناٹ، ولدا اراتا، ولدا پائے نا الف بے۔ مسہ دے، چار دے اسکان نا الف بے، ولدا پٹ سر، استاد جی کنے مچہ مونا۔ پائے بھئی دافتے پاس کروس تو مونا درور نے۔ بس سر۔ او خوڑتی اٹ اراکہ دا۔ خوڑتی اٹ اراکہ تو او کنے مطلب پین نظر اسے اٹ اراکہ اور کنے ضرورت اس روزگار نا۔ ارائے چلیفنگ نا، بس ای الاٹ تہ سر۔ ولدا ہناٹہ ہمو اخبار والا سنگت آ ایدے پاریٹ ہندا بٹر پیپر آتے نے ایت کنے، ہندا نب آتے نے ایت کنے۔ اسٹ اس۔ ولدا ارغام آ کنے فلان دکان آ نب ہلیک تینا، بٹر پیپر تس کنے اسہ ارا دانہ اس۔ ہنداتے اٹ اراٹی پریکٹس کریٹ کریٹ، ارا دے آن مسہ دے آن پد ہناٹ تو اوکے مس، بس توسٹ الحمدللہ کاریم آ۔ جا۔ بس کتابت شروع مس، کتابت آن پد سر اللہ پاک چانس تسک، مچہ مطلب ای امپروو زو کریٹ سر ہندا کتابت ءِ تینا۔ کنے پاکستان نا کل آن بھلا اخبار جنگ اخبار ءِ سر۔ اوڑے اسہ کاتب اسے نا یا اسہ صحافی اسے نا ہننگ تو ہندن ءِ سمجھہ انتہا مس۔ ہاں، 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 بالکل۔ اے ٹائم آ تو سر تنخواہ منخواک ہم بھاز زیات تسر۔ داسہ تو اخبار کن ہر سلیسر۔ تو اللہ نا مہربانی مس کنے جنگ اخبار چانس ملا، ایڑے ہناٹ، الحمدللہ ایڑے ہم کامیاب مسٹ۔ کتابت منہ وخت چلینگا، کتابت چلینگ آن پد ولدا بس کمپیوٹر۔ تو نن ولدا ہمے بے روزگاری والا حساب کتاب بس نا تلوار ننا کاٹم آ لٹکائنگا۔ تو ہموڑے اسہ مہربانو بندغ اس ئس، اللہ پاک جاگہ تے جنت کے، ننا ہیڈ کاتب سعد اللہ عمرانی صاحب۔ جو۔ بھاز مہربانو بندغ اس ئس، نم سر بالکل چاہورے تے، ذاتی طور اٹ چاہورے تے۔ تو او نن تو دفتر نا نیام ٹی سمجھو پول ئنا کردار کرے، اور او دفتر والا تے ہندا پابند کرے کہ بھئی دافتے کہ ہر کس the computer heel cake تو حق دافتا ءِ، مہربانی کہ او ہندافتے تخو۔ بس سر، اللہ پاک نا مہربانی مس، او معاہدہ کریر ای تو ننا دفتر والاک ہیل کرین، بس کمپیوٹر شروع مس۔ تو سر، تعلق ہمو اخبار ءِ، ہمو صحافت ءِ، ہمو لکھت پڑھت ءِ، تو ہمو وجہ غان بس شوق تما ننے۔ بس منہ لائن لکھانہ، نم کون آ استاد آک بسرہ، نشان تسنہ، دا حوصلہ افزائی کریرہ۔ بس اللہ پاک مہربان مس۔ بس اسہ ارا مضمون اس ننا چھاپ مسو اخبار ٹی، بس ولدا اوکا پد ہندا سلسلہ سر برجا ءِ اینو اسکا۔ بس لکھت پڑھت نا مچہ بھاز کینہ۔ اور ولدا سر ای کمپوزنگ ٹی ہم الحمدللہ، کمپوزنگ، ڈیزائننگ اور ٹائٹل ڈیزائننگ دافتے ٹی ہم مچہ جوان اسٹ، نمایاں اسٹ سر۔ بلکہ داسہ ہم نا ڈیزائننگ ہرا کہ کتاب آک او، اوفتا ٹائٹل آک، بلکہ اکثر نن سینئر آک ہم بریرہ، نے آن کرفنہ کہ بھئی نی جوان کیسہ۔ تو دا امر نے آئیڈیا بریکک کہ دا جوان انگا ٹائٹل آتے جوڑ کننگ نا؟ سر، دا ای منیر بادینی صاحب سر، بھاز بھلو پن اسے۔ جی، بالکل۔ منیر بادینی صاحب سر اسہ وار بیمار اسکہ۔ جی۔ تو ہنا سمن کراچی آ علاج کے۔ دا سر لکھاسس اسہ کتاب اس، شال گلے بازار۔ ہاؤ۔ بھاز بالکل بہترین ناول اس لکھاسس اور بھاز بھلو کتاب اس، تقریباً 800 900 صفحہ نا کتاب اسے سر۔ دادے ہندن اسہ ارا بندغ اسے دریسو تہ ہندا کمپوزر آتے تو خواننگ کتورہ تہ، پہہ متوس، بلوچی اسکہ۔ آخر سر کنے آ بس سر مس۔ جی۔ ای اراٹ تہ تو ای پہ بسم اللہ کریٹ سر، بس شروع کریٹ تہ۔ تو اونا ٹائٹل آک دا تقریباً 70 80 کتاب سر ناول تے ای ٹائٹل کرینو۔ اور جی، بالکل۔ کنے ہر کس ٹائٹل جوڑ کرفے کہ پا بھئی کنے اسہ کہ خبر تمے نما کہ تھیم انتے ویل کتاب ٹی سر، جی۔ کتاب نا نما مقصد انتے۔ بس ہمو اوڑان مچہ بھاز سر آئیڈیا بریک، جوڑ کینہ تہ بس سنگت آک حوصلہ افزائی کیرہ۔ الحمدللہ بس کاریم چلینگسا کائک۔ اچھا، دا منہ وخت آن پھر ءِ و برسات ءِ تو نم دا یخ و سیل بسک و مائنس it ہنا تو داسہ امر خنرے کہ داسہ موسم امر بدلینگ ٹی ءِ اور ہرا کہ مخلوق آک ویل ٹی ءُ، اوفتا باقاعدہ حوصلہ افزائی مننگ ٹی ءِ، حکومت ہم مدد کننگ ٹی ءِ، تو دا مدد ہندن جاری مرے یا بھاز انگا علاقہ غاتیٹ داسکان ویل آک اریر؟ سر، ویل بلوچستان بھاز وسیع ءُ علاقہ سے سر۔ جی۔ بھاز مر مر ءُ علاقہ ارے، ہندنو علاقہ ارے کہ ایڑسکا حکومت نا یا حکومتی ادارہ غاتا رسائی افک سر۔ صحیح۔ بایدے سر کہ اگہ مدد اس کمک اس مریک تو کل اسکا سر مرے، ہمے آخری بندغ اسکا ہرادے کہ ضرورت ءِ سر۔ اینو پگہ مجبور بھاز پاسنگانو سر، ہندنو اریر کہ کسک تا بندو سر، کننگ نا ہچ اف تا۔ مگر سر اسہ گڑاس مثبتو مس، دا ننا پوسکن انگا کہ حکومت بسنے۔ جی۔ سر کل آن جوانو پہلا قدم تا ہندا مس کہ ننا وزیر اعلیٰ صاحب ہنا ای انت آ گوادر آ سر، کل آن متاثر انگا علاقہ گوادر اسکہ۔ اچھا، بالکل، بالکل۔ گوادر آ ہنا تو گوادر ٹی ہننگ تو سر تین تو داکا پی ڈی ایم اے نا کماش ءِ درے، چیف سیکرٹری صاحب ءِ درے، اور اوفتے الا ہموڑے۔ جی۔ کنا خیال پہ او اسلام آباد ٹی اسہ اجلاس اس، گڑاس ضروری مسکہ، و اینگ ہنا اوفتے الا کاریم نما موجودگی ٹی تیزی اٹ مریک۔ تو دا سر اسٹ سے نا سنجیدہ مننگ نا ثبوت ءِ سر کہ مطلب کاریم مننگ ٹی اور جوان مننگ ٹی، اللہ پاک مونا بہتر کے سر۔ اوڑان پد ولدا وزیر اعظم ہنا اور امداد نا اعلان ہم کریر، دا جوانو عمل اسے۔ اچھا، دا بابو کہ نم ولدا ادب نا میدان اٹی امر بسرے، انتئے کہ ای نما ہرا کہ افسانہ غاتے خوانانٹ، اوٹی بلوچستان نا ہمے طبقہ دنکہ ای دا مخلوق نا پاریٹ کہ پِر ئنا وجہ ٹی اسہ مسئلہ ویل اسے ٹی، اور بلوچستان نا مخلوق ایہن ہم خشک سالی مریک ہم ویل it Bareera, پِر و برسات زیات مریک ہم ویل it Bareera, داخہ ترقی افک، مجبور ءُ، اور ولدا ننا ہرا رسم و دود آتا سوب آن ہم گڑاس ہندنو ویل بریرہ۔ تو دا حوالہ ٹی کہ نم تینا کہ ہرا کہ افسانہ غاتے لکھرے اور خاص کر ہمو گڑاتا نشاندہی ءِ کیرے ہرا کہ ننا راج ٹی مخلوق ءِ متاثر کرینو۔ ای سر کل آن بھلا سر کنا حساب کتاب دادے کنے ای ہندا کہ کتاب آتے کہ کمپوز کریٹہ سر۔ ای سر شاید بھاز بندغ مرور، مگر ای ہندن اٹ کہ سر ای ہرا گڑا ءِ کمپوز کیوہ، اودے ای خوانوہ تہ ہم تسلی اٹ۔ ای ذہن نشین کیوہ تہ۔ اکثر ہندن ارے کہ صرف کہ او تخوک ءِ، او داڑے ٹائپنگ کیرہ تہ چھٹفرہ تہ۔ مگر ای دادے خوانوہ سر، باقاعدہ مطلب ہندا کہانی تو اوار ای ہنسا کیوہ۔ تو ہندا بادینی صاحب ءِ، سر نم ارے، افضل مراد صاحب ءِ، دا خورشید افروز صاحب ءِ، دا بھلا بھلا بندغ آک، بھلا بھلا رائٹر آتا کتاب آتے کریٹ۔ تو ہندافتیان سر کنے دا شوق تما، اور ای کنا استاد آک ہم ہندا سمجھ کتاب آک ہراتے کہ ای کمپوز کرینٹ سر۔ بالکل راست پاریس، انتئے کہ بھاز ننا جوانو کمپوزر اریر، اے وخت آن دن جوانو کاتب ہم اسرہ، او لکھارہ، لیکن ایفتے ٹی اکثر ہمودے کہ او صرف نقل کیرہ، انت اس کہ لکھارہ، ہمو لکھوکا ءِ، ہمودے خالی او نقل کریرہ، لکھارہ، لیکن خوانتوسہ تہ۔ اور ہرا کاتب، ہرا کمپوزر کہ اسہ وار ہمو مضمون ءِ خوانک، اوڑان پد مون آ تخک تہ، او تینا ذہن نشین کیک تہ، دا ہم علم اسے، اور دا علم اوڑتون منتقل مرسا کیک۔ اور نے خبر ءِ کہ کتاب نا خواننگ ہم تو ہندادے نا، ہندا کتاب ءِ نم اول اٹ خوانرے، نن کہ چاپ مس، پدان بس، نن پدان خواننہ یا ادیب آک، شاعر آک۔ تو اصل تو ہندادے علم ہیل کننگ نا۔ تو داڑان نمے بھاز، ای تو پاو کہ بھاز فائدہ مسنے اور فائدہ مرسا کیک۔ تو نی ہمو تینا کمپوزر آتے، داسہ اینو تو کتابت نا زمانہ ختم مس، کمپوزنگ نا زمانہ ءِ۔ کمپوزر آتے انت میسج تسہ کہ بھئی نم خوانبو ولدا کمپوز کبو۔ بالکل سر، دانا واضح انگا ثبوت دادے کہ سر ای کہ داسہ پنوکو منہ لائن لکھیوہ، وجہ تا ہندادے سر، ای ایہن ہم سر کنے اوکان مست ہم مطالعہ نا شوق ئس سر۔ ای ہناٹہ سر ہندا متکن انگا کتاب ہندا مسجد روڈ آ خنسہ ہندا ردی والا دکان کس۔ ہندافتیان ڈائجسٹ و متکنو کتاب، پوسکنو کتاب نا وس الو ننے سر، ہندافتے ہلکوٹہ۔ اور ای ہنداخس عادت کریسٹ کہ شام تو خوانپروسٹ کنے تغ بتوکہ۔ ای خواناٹہ اور بس منہ پیج اس خواناٹہ بس اوکا پد تغ ہلکک کنے گڑا خاچاٹہ۔ دا کنا اصل عادت جوڑ ئس۔ سر اسہ ہندنو لطیفہ ڈول واقعہ اس پاو نمے کہ کنا ہندا خواننگ نا عادت ئس تو ننا مہمان اس بس سر پیشن نا دیہات آن، تو دا جھل مگسی کنڈان تاتہ نا مار اس ئس، پیشن نا بندغ ئسو۔ تو دا ہمو کمرہ ٹی او خاچاکہ، ہمو کمرہ ٹی خاچاٹہ۔ تو دا کنے خناکہ دا خوانکک۔ اسہ دے اس کنا ایلم تے پارے، والد صاحب کنا چنکی ٹی کنا فوت کرے سر، کنا ایلم کنے مطلب بھلن کریر، خوانفیر و حساب، ولفنگ حساب کتاب و ایلم تا ذمہ مسنے۔ تو کنا بھلاک ہم کنا باوہ ہم کنا ایلم کو۔ تو کنا ایلم تے پارے، بھئی ننا علاقہ ٹی اسہ بندغ اس ئس، اے ہندن بھاز خواناکہ ولدا گنوک مس کاغذ مچ کریکہ۔ قسم خدا کن تو ہندن پار دا دیہات۔ کاغذ مچ کریکہ، دا نما ایلم ہندن مریکک۔ اسہ خنیوہ تہ ننکان تغ اس کشیوہ سما کیوہ دا خواننگ۔ خواننگ ٹی۔ کنا ایلم گوئی زی نا ہیت ٹی بسر، ہلکو بھئی کتاب متاب آتے کنا ہرارو ڈکارو خسار تا۔ ٹھیک ءِ، مگر کنا سر عادت جوڑ اسکہ کہ کنے ای خوانوئی لازمی۔ تو ای امر کریٹ، اوتا مونا ولدا خاچاٹہ۔ کتاب آتے تینا ڈکاٹہ، ولدا کہ کل خاچارہ، ولدا ای بش مسٹ، ولدا منہ خواناٹہ۔ تو سر ہمو دور آن کنے ہندا مطالعہ نا شوق ئس، داسہ ہم ای انت اس کہ کمپوز کیوہ سر، کنے ذہن نشین مریک۔ اسہ وار سر ایلو تقریب رونمائی مننگ ٹی اسہ انت نا منیر بادینی صاحب نا کتاب۔ شالے گلے بازار ہندانا۔ تو داڑے اسٹ اس خواہفیس مہمان اور اودے ہیت ہم کروئی ئس اسٹیج آ۔ تو ہنداڑے تولوک اسن نن کل، افضل مراد صاحب، وحید زہیر صاحب، ہندا رائٹر آک۔ تو کنا خیال پائے سرور جاوید صاحب اسکہ سر۔ تو سرور جاوید صاحب بس ہرفے ای آن تہ بھئی دا شالے گلے بازار ٹی کنے ہیت کروئی ءِ، کنے دانا خبر اف کہ دا انت موضوع آن تھیم انت حساب کتاب۔ تو افضل مراد صاحب پارے تہ بھئی دا علی نواز آن ارے، دا کمپوز کرینے تے۔ پائے نہ یار، کمپوز کروکا ہراڑے سما تمک۔ پائے بھئی دا او ڈول ئنا اس افک، نی ہرفے انت۔ کنے آن ہرفے ولدا ای اسل الف آن یے اسکا اودے مکمل ہندا اسٹوری تے پاریٹ۔ تو کنا سر ہندا شوق ءِ، کنے ہندا مطلب مزہ ءِ تے خواننگ، مطالعہ، تو ہندا وجہ غان ای انت اس کمپوز کیوہ، او کنے مطلب مکمل یات مریک۔